سلام كبراتن كبرانن تخطاتلتي إريتريان ميديا نت أسمرا إرترا كم هاجر نقيت قوم بهاجرات معراب أبز حلف الثمانية عامتات قبل علي أز فتسمعون زفتسمعون قفعتاتن تنقلن عزيزة سنبدن إكي تكباراتن قبل علي هزبي إرترا زدهسس تحستوينا نلمون قريبنا لكم زلنا نزي تحستونا زي ناب كل إرتراوي فتاوي إرتران قدساتن من انتخباصح بوغونكم كم تخلق زين نبلو نزي فيديو كترين كلهم لايكن شيرن كتقبروه اتوم كساب حجي سابسكرايب زي قبركم دما نزا چانلنا سابسكرايب كتقبروه بمبال نلابوكم سناي مكتتال أبز حلفة جزي أمنا حاسش حنش عتميتنا 45 عام تمرت ودب حبرات هاجرات مساع عدل نايتن أب تحت إيطاليا زنبرا هاجرات موسان زعبا أبز حزل جزي بريطانيان أمريكان نناي جزاء رأسن ربحاتاتن جلوباوي استراتيجين كبلا هاجرنة إرترا كقصل كم زي مرسا أقربنا لكم من بارنا زذكريم هاجرنة إرترا كابقص مريت نمحكاقو ستوسدي قدام يسقم تدما معناو قطبان تحت قرصن إرتراي نيروم بزقا مساء عدل إرترا خصاب زوسن بحدري كم محادرة بحبرات هاجرات حلاف الناس توهبو من محدار بريطانيا بإرترا كاب حلاف النتو وصائي نزئكي بولوتيكاوي علامازي كون مقبارو أب تحت قرصن قطبان إرترا استفتصم قزيف عنوات بحاتيرو أقربنا لكم نيرنا نلومو دما كبراتن كبرانن تقتاتلتي نايزا چانل متأتتاو أمريكان بزوبازي أب بولوتيكاو عدل هزب إرترا زفطورو تصلوه كنقربو لكمينا أفريكا كاب 10 شوعات تخفل زمن جميرا حزاتي أوروبا وعنينيرا هاجرات أوروبا سقاتات أفريكا بمزماز زي تقدنا هابتي أقعبتنين بنصارو أدهبو حبرات منقستات أمريكا بتقوانتي
ክሳብ ካልኣይ ኩናት ዓለም ማለት እዩ ኣብ ርሑቕ ኤስያ ማእከላይ ምብራቕ ላቲን ኣሜሪካን ካሪብያንን ጥራሕ እዩ ተደሪቱ ነይሩ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ከምኡውን እታ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም መወዳድርታን ናኾነት ዝመፀት ሕብረት ሶቪየት ኣብዛን ዘመናት ሕዛእቲ ኣውሮጳውያን ዝነበረት ኣፍሪቃ ጽልወአን ንምስፋሕ ተገዳስነት ክሕድራ ዝጀመራ ብቐንዱ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም እዩ ምድኳን ማዓስከራትን መደበራትን ሬድዮ ከምኡውን ምትእትታዊ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ፈለማ ምስ ወተሃደራዊ ዕላማታት ተኣሳሲሩ ብመሬት ኤርትራ እዩ ጀሚሩ ኣብ ካልኣይ ውግእ ዓለም ኣብ ሰሜን ኣፍሪቃ ኣብ መንጎ ሓይልታት ኪዳንን ሓይልታት ኣክሲስን ወይ ከዓ መቕልስ ኣዝዩ ወሳኒ ግጥማት ኣብ ዝካየደሉ ዝነበረ እዋን ኣሜሪካ ንሓይልታት ኪዳን ንምሕጋዝ ኣብ መወዳእታ 1941 ዓመተ ምህረት ጉራዕ ኣብ ዝተባህለት ሓንቲ ካብ ከበሳታት ዓድታት ኤርትራ ወተሃደራዊ መዕርፎ ነፈርቲ ክትሃንጽ መደበት እቲ ስራሕ ኣዝዩ ምስጢራዊ ነይሩ መሬት ኤርትራ ዝተመርጸሉ ምኽንያት ድማ ካብቲ ውግእ ዝካየደሉ ዝነበረ ከባቢ ብዙሕ ዘይርሕቕ ግን ከዓ መጥቃዕቲ ሓይሊ ምድሪ ከረኻኽበሉ ዘይክእል ምሕዱግ ቦታ ብምንባር እዩ እንተኾነ ኣብ ውግእ ሰሜን ኣፍሪቃ ብጀርመን ዝምራሕ ሰራዊት ኣክሲስ እናተዳኸመ ኸይዱ ስዕረቱ ዘይተርፍ ምዃኑ ምስ ተረጋገጸ እቲ ስራሕ ናይ ጉራዕ ኣብ መጀመርታ 1944 ዓመተ ምህረት ተቋሪጹ ኣሜሪካ ኣብ ርእሲ እዚ ከም መተካእታ ናይታ ኣብ ትሕቲ ቁፅፅር ሓይልታት ኣክሲስ ከይትወድቕ እተስግእ ዝነበረት ወደብ ኣሌክሳንድርያ ናይ ግብፂ ኣብ ባፅዕ ጊንዳዕን ደንጎሎን ማዓስከራት ሓይሊ ባሕሪ ናይ ምህናፅ ዕማምን ካልእ ዝተፈላለየ ንወተሃደራዊ ኣገልግሎት ዝውዕል ስራሓትን ተካይድ ነበረት ጎኒ ጎኒ እዚ ወተሃደራዊ ፕሮጀክት እዚ ክፍሊ ምክልኻል ኣሜሪካ ማለት ፔንታጎን ከምኡውን ትካል ስለያ ኣሜሪካ CIA ርክባት ሓይልታት መቕልስ ኣክሲስ ዝጠልፈሉ ንሬድዮ ርክብ ኣዝዩ ተመራፂ ዝኾነ ቦታታት ኣብ ዝተፈላለየ ከባቢታት ዓለም ይድኩኑ ነበሩ ኣብ ከባቢ ቅናት ምድሪ ዝርከብ ልዕሊ 2000 ሜትሮ ካብ ጽፍሒ ባሕሪ ዝብራኺኡ ኣብ ቀላቅል ቀይሕ ባሕርን ህንዳዊ ውቅያኖስን ዝርከብ ዝባውንቲ ኤርትራ ከዓ ንኸምዚ ዝኣመሰለ ዕማም ተጠማቲ ቦታ ነበረ ክፍሊ ምክልኻል ኣሜሪካ ኢጣልያውያን ኣብ ምንቅስቓስ ንዝርከባ መራክቦም ዝከታተልሉ ራድዮ ማሪና ተባሂሉ ዝጽዋዕ መደበር ሬድዮ ርክብ ኣብ ኣስመራ ከም ዝነበሮም ስለ ዝፈለጡ ኣብ ሚያዝያ ናይ 1943 ዓመተ ምህረት ሓደ ኣሜሪካዊ ቴሌንተ ዝመርሖም 7 ናይ ሬድዮ ርክብ ክኢላታት ምስ ሙሉእ መሳርሒታቶም ንመጽናዕቲ ናብ ኣስመራ ኣተዉ ድሕሪ ሓደ ወርሒ ድማ ኣባላት ናይታ ጉጅለ ንፈተነ ናብ ዋሽንግተን መልእኽቲ ሰደዱ ውፅኢት ናይቲ ፈተነ ልዕሊ ትፅቢት ክኢላታት ሬድዮ ርክብ ኣሜሪካ እዩ ዝነበረ ዝባውንቲ ኤርትራ ካብ ምድሪ ኣሜሪካን ኣውሮጳን ናብ ርሑቕ ምብራቕ ዝለኣኽ ማዕበላት ሬድዮ ተቐቢሉ ኣብ ምምሕልላፍ ዝበለጸ ቦታ ኮይኑ ረኸብዎም ካብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ዝመሓላለፍ መልእኽቲ ኣብ ዝባውንቲ ኤርትራ ብምዃን ብንጹር ክቕዳሕ ስለ ዝኽእል ንጠለፋዊ ስራሓት እውን ኣዝዩ ተመራፂ ቦታ ምዃኑ ኣረጋገጹ በዚ ድማ ምምሕዳር ኣሜሪካ ንሙሉእ ዓለም ዘራኽብን ካብ ጀርመን ናብ ጃፓን ዝመሓላለፍ መልእኽትታት ሓይልታት ኣክሲስ ዝጠልፍን መደበር ሬድዮ ኣብ ኤርትራ ክትከል ወሰነ ብሪጣንያ ንኤርትራ ብዝምልከት ኣብ ክልተ ናይ ምምቃል ናይ ገዛእ ርእሳዊ ውጥን ስለ ዝነበራ ንምትእትታው ኣሜሪካ ኣብቲ ግዜቲ ብዙሕ ኣይፈተወቶን ዝነበረት ኣሜሪካውያን ግን ንርእይቶም ምምሕዳር ብሪጣንያ ኣብ ኤርትራ ሸለሊሎም ስርሖም ቀጸሉ ክሳብ ካልኣይ ውግእ ዓለም ዝውዳእ ድማ እቲ መደበር ሬድዮ ስርሑ የሰላስል ነበረ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም እቲ ተተኺሉ ዝነበረ ዝተራቐቐ መሳርሒታት ተነቒሉ ንኣሜሪካ ይመለስ እምበር እዚ ዓብ ፍጻመ እዚ እስትራቴጂያዊ ኣገዳስነት ኤርትራ ኣብ ዓይኒ ኣሜሪካ ንኽወድቕ ዓብ ኣፍ ደገ ከፊትላ እዩ ከምቲ ማዕድን ወርቂ ንዕድል ደቡብ ኣፍሪቃ ማዕድን ኣልማዝ እውን ንዕድል ኮንጎ ዝወሰኖ እስትራቴጂያዊ ኣቀማምጣ ኤርትራ ድማ ንመጻኢ ዕድል ህዝቢ ኤርትራ ብኣሉታ ዝጸለወ ዓቢ ረቋሒ እዩ ዝነበረ ሕቡራት መንግስታት ኣሜሪካ
أبتفلما مدرخ كلاتن جزءات إيطاليا زنبرا هاجرات ناصنتن كوهابن زد قفريتو نيروايم سأني حاجن حسابا بمقيار إن حنساب كبسا إيرترا ني إثيوبيا كوهابا مو قداي نايتن مع عسكراتا زنبرا أسمران مسوعن تنتلتيلو خصنح كالك زيدما مسريتو بريطانيا بمسمما ني إثيوبيا أفدق بحري كم تركب بمقبار نمعرباوي قولاتات إيرترا نابز قربت غوربيت هاجر السودان أصقعخا هلاو إيرترا فتصم مدمساس زبل زتفلالي رئيتوتات تقرب منبارا نايت اوانت سندات يقلصيوم نابنت ابت اوانتي منستر قديات وصا امريكا زنبره جون فوستر دالاس نسالساي حفشاو غباي حبرات هاجرات ابزقربو رئيتو قداي نايتن جزءات ايطاليا زنبرا ليبيان ايطالياوي مدر صومالن بناصنت كفتاح نا إيرترا حتوغن زتفالي سلازخونه كال فتاح كنا ديالو بمباليو رئيتو قليصوم بحفشا أمريكا أب قداي إيرترا اتهبوز نبرت رئيتوتات عتوبنت حقاون مورالاون حلاف الناس زقودلو بمسا عدل حد هزبي إنا تصاوتكا ربحتاتا ناي موحاس السعتين يروم قداي اسمران مسوعن بفلوينت تنتلت إلو خصنح زغربوتو حساب كم أبنت انتوسيدنا نعدل نايت التقمات هزبي أب قمز زيتوه شفنفز زيبلو رؤي برؤي حزاتي أيت تنكفلي زعينتو نيروم أمود داتاغن اتدحار بحبرات هاجرات زتصدقه إيرترا أب تحت زود هايل سلاسي مس إثيوبيا بفدريشن كتقرن زبل مرقز يحيزا سلازي أمريكان بريطانيان كاب قدم جميرن بمتكل أنصار حزب إيرترا زقوما صلاتي حزب إيرتراين عباي مرئت ثواري كله سرقتا ولا تزللات عندلو سعر ولا تفسيبو سعللنا على رجله سيغزنا أبكم بردو قتلنا هاي قبل السبت فلتنا أخاي ترانا تعبنا كنقصل زخبركم من زخبركن تخاتلتنا حزب إيرترا نتي ببريطانيا زقربه ناي ممقال وديت كونه إيرترا مس إثيوبيا كتحبر على زبل رئيتو أمريكان كال إمامن أي تقبلون حزب إيرترا ناصنتيو زدل نيرو أمريكان إمام فدريشن فلما بمقدي أو ودب حبرات أغراز زنبره جوسوب زتباهله أمباسادرايا أقرباتهم أبشحن شعات 248 عام تمرت أمباسادر جوسوب كاب صحفي كفل مكلغال أمريكا زتلا أكل دبدابي أمريكا أب إيرترا زلو ربحتات بمقدي إثيوبيا قتعقبلو تخيل مقدي فتر يبل سلز نبره أمباسادر جوسوب إمام فدريشن نديفو أو ودب حبرات هاجرات أقربوهم كومشن حبرات هاجرات أبصباخة تقرب نعسر سلسة حملة شحن شعات 250 عام تمرت قصرا مستتح زدما كابز استتقص علت كلتا معالتات قديمو ناشعو منستر قديات وصا أمريكا نديبلوماسينياتاتو أكيبو وكيلات أمريكا أبتبايتو فلما من مقاقال إيرترا خطلبو صريحهم جن أزلق النابلو نابتي فدريشن مس إثيوبيا زبل حساب أبرتعم كسوقتو أززة أبتقوانتي أبونا الشيخ إبراهيم سلطان نحفشاو بايتو حبرات هاجرات هبز سمعو وقال مسل حزب إيرترا نناصنت انت زي تخبيرو أب إيرتران إثيوبيان ملا مبرق أفريقان السلام أيكركبنيوم حزبنا هاجرو كاب كارتا عالم كتحكاخن أب تحت عبللا إثيوبيا خنبرن فتصم زقبالو يكونن بمبال محبرسب عالم بحفشا ودب حبرات هاجرات دما بفلاي تاريخاوي جيغا خيفتصم محصنتا أقريبهم نيروم أمريكان سعبتانجن نريتو وكلت حزب إيرترا صمام إذن بمهاب ربح حزب إيرترا جنشل بمقبار أبتي
ንዓታቶም የርባሓና ይዝበልዎ ፍታሕ ጥራሕ ደረቑ ከምኡ ስለ ዝኾነ ድማ ብክልተ ታሕሳስ 1950 ዓመተ ምህረት ሓፈሻዊ ባይቶ ውድብ ሕቡራት ሃገራት ንእማም ኣሜሪካ ብምድጋፍ ብብይን ቁጽሪ 390 AV ዝፍለጥ ውሳኔ ኤርትራ ውሽጣዊ ናጽነት ሃልይዋ ኣብ ትሕቲ ልኡላዊ ዘውዲ ኢትዮጵያ ብፌደሬሽን ምስ ኢትዮጵያ ክትቁረን ዝብል ውሳነ ኣሕሊፉ ኣብቲ ውሳነ ከም ምኽንያት ካብ ዝቐረቡ ነጥብታት እቲ ሳልሳይ ነጥቢ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ክትረክብ ንዘለዋ ሕጋዊ መሰል ኣብ ግምት ብምእታዊ ይብል እዚ ነጥቢ እዚ ኣብታ ኣቐዲሙ ብኣሜሪካ ዝቐረበ ናይ ፍታሕ እማመ ዝተጠቕሰ ኮይኑ ዘይቁኑዕ ጥብቅና መንግስቲ ኣሜሪካ ንኢትዮጵያ ዘመልክት እዩ ነይሩ ምኽንያቱ ሓንቲ ባህርያዊ ዶባታ ምስ ባሕሪ ዘይራኸብ ሃገር ናይ ካልእ ሃገር መሬት መንዚዓ ኣፍ ደገ ባሕሪ ክትረክብ መሰል ኣለዋ ዝብል ኣህጉራዊ ሕጊ ፍጹም የለን ኤርትራ ብፌደሬሽን ምስ ኢትዮጵያ ዝተቆርነትሉ ውዲት እምበኣር ብቐንዱ ናይ ኣሜሪካ ውዲት እዩ ዝነበረ እዚ ውዲት እዚ ብሽርክነት ሃፀይ ኢትዮጵያን ኣሜሪካን ዝተኣልመ ንድሌትን ምርጫን ህዝቢ ኤርትራ ፍጹም ግምት ዝሃበ እከይ ውዲት ድማ እዩ ነይሩ እዚ ሓቂ እዚ ኣብቲ ኤርትራ ምስ ኢትዮጵያ ብፌደሬሽን ዝተቆርነትሉ እዋን ጸሓፊ ክፍሊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ዝነበረ ጆን ፎስተር ዳላስ ንባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ዘስምዖ ቃል ኣጸቢቑ በሪህዩ ብቋንቋ እንግሊዘኛ ድማ ቃል በቃሉ ከምዚ ዝብል ነበረ From the point of view of justice, the opinions of the Eritrean people must receive consideration. Nevertheless, the strategic interest of the United States in the Red Sea Basin considerations of security and world peace make it necessary that the country has to be linked with our ally, Ethiopia. ትርጉሙ ብዓይን ፍትሓዊ ኣጠማምታ ርእቶታት ህዝቢ ኤርትራ ኣብ ግምት ከኣቱ ተገበአ እንተኾነ ግን ስትራቴጂያዊ ረብሓ ኣሜሪካ ኣብ ቀይሕ ባሕርን ጉዳይ ጸጥታን ኣህጉራዊ ሰላምን እታ ሃገር ምስታ መሓዛና ኢትዮጵያ ክትጥመር ኣድላይ ገይሩዎ ኣሎ ዝብል እዩ እዞም ሰበስልጣናት ኣብ ጣውላን ብዘረባን እዚ ብምባልዮም ጉዳይ ህላወን ዘይህላወን ሓንቲ ሃገረ ኤርትራን ህዝባን ብሓንቲ ረፍዲ ንመግዛእቲ ፈሪዶማ ምምሕዳራት ኣሜሪካ ኣብ ዘለኻ ሃሉ ኤርትራዊ ታሪክ ግፍዒ ኣሜሪካን ሃገራት ምዕራብን እዚ ዝመስል በዚ እውን ግፍዕታቶም ኣብ ልዕሊ ኤርትራን ህዝባን ደው ኣይበለን ብድሕር እዚ እውን እንተኾነ ብዙሕ ግፍዕታት ኣብ ልዕሊ ህዝብና ፈጺሞም እዮም መቐጸልታ ግፍዕታት ኣሜሪካን ብሪጣንያን ድሕር ሳልስቲ ከነቕርበልኩም ኢና ክቡራንን ተኸታተልቲ ኤሪትሪያን ሚድያ ኔት ኣስመራ ንሎሚ ዘዳለናያ ትሕዝቶ ኣብዚ ፈጺምና ያለና ነዛ ቻነልና ንምዕባያን ንምስፋሓን ምእንቲ ክሕግዘና እቶም ክሳብ ሕጂ ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ክትገብርዋ ከምኡን ኩላትኩም ላይክን ሼርን ክትገብሩ ንላበወኩም ዘለዓለማዊ ዝኽሪ ነቶም ኮላት ሃገራት ምዕራብን መግዛእትን ብምትርባዕ ሃገረ ኤርትራ ኩን ዝገበሩን ልኡላውነታ ዘውሓሱን ሰማዕታትና ዓወትና ሓፋሽ
Come on.